دی واری آوے، اوں ویلے ذوق نال تے محبت نال تے شوق نال پڑھیا کر، جھوم جھوم کے پڑھیا کر، اچی آواز نال پڑھ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ ذرا غور تاں کر تو کیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ذرا غور تاں کر۔ ذرا غور تاں کر تو کیا ہاویں، اوں کتھ دا کتھ پہنچا۔ ہاویں قطرہ نفس پلیتی دا، تیکوں حسن دا تاج پوا چھوڑے۔ بنیاد تیݙی خاک جو ہا، تیکوں محرم راز بݨا چھوڑے۔ اے صدقہ میم دی عظمت دا، او تیکوں اپݨا یار بݨا چھوڑے۔ سبحان اللہ۔ اے زندگی مثل پھلاں دی ٻوٹی، تیں ٻوٹی ڈھلدی ݙٹھی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تیں ٻوٹی جھڑدی ݙٹھی نہیں، جیڑھی جھوک تے خوشیاں دیاں مانگاں ہن، او جھوک اڄڑدی ݙٹھی نہیں۔ اوئے جݙاں پکڑے موت کہیں ظالم کوں، تیں لاش اکڑدی ݙٹھی نہیں۔ جنازے توڑی چھاں سڄݨاں دی مہر وی، قبر دھپ تے سڑدی ݙٹھی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرات محترم، واجب الاحترام، ذی قدر استاد الحفاظ، استاد القراء اور معزز مہمانان گرامی قدر، اڄ دا اے پروگرام ایصال ثواب دی محفل۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙے چہرے میکوں نظر آندے پئے، مونجھے تھئے ٻیٹھے۔ مونجھ ہٹا چھوڑو چہرے توں اور ݙو چار دین دیاں ڳالھیں سݨ گھنو۔ زندگی دا پتہ کوئی نہیں، کیڑھی گھڑی وچ ساہ رک ونڄے، لیکن جیڑھا لحظہ ٻیٹھا کر نا، متھے تے خوشی دے آثار رکھے کر۔ کیونکہ اتھے پڑھیجݨا ہوندے رب دا قرآن یا محمد مٹھے دا فرمان پڑھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تو حضرات محترم، اللہ دے پاک قرآن دے وچوں، سورۃ بقرہ دے وچوں آیات کریمہ دا تھوڑا جیہا میں حصہ تلاوت کیتے۔ دلی دعا ہے اللہ تعالیٰ معروضات عرض کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین، آمین۔ اللہ تعالیٰ اساں ساریاں کوں نیک عمل دی رب توفیق عطا فرماوے۔ آمین۔ اللہ رب العالمین نے قرآن وچ اعلان فرمائے، وَإِذَا سَأَلَكَ۔ سبحان اللہ۔ میں خود ہی نہ گلوا گیا۔ اللہ سوہݨے نے سوہݨے قرآن وچ اعلان فرمائے، او قرآن جیڑھا لا ریب ہے، جنہاں کوں اللہ ٻولݨ دی طاقت ݙتی ہے، سینے دا زور لا کے آکھو سبحان اللہ۔ اے تہاݙے تسبیح جیڑھا کٹھا تھیسن، اے بی بی مرحومہ دے روح کوں پہنچن۔ آوݨ دا کجھ فائدہ تاں تھیوے نا تہاݙا۔ حضرات محترم، اے اللہ دی جیڑھی کتاب ہے، اے لا ریب ہے، بے عیب ہے۔ ایندے وچ عیب ہی کائنی، ایندے وچ شک ہی کائنی۔ آکھو قرآن شک کنوں ہی پاک ہے، قرآن عیب کنوں ہی پاک ہے۔ عقیدہ رکھ، اگر قرآن بے عیب ہے، ول صاحب قرآن دی مٹھی زبان وی ہر عیب کنوں بے عیب ہے۔ اللہ سوہݨے نے قرآن وچ فرمائے، وَإِذَا سَأَلَكَ، جاڳدے ٻیٹھے؟ میرے سوہݨے رب نے قرآن وچ فرمائے، وَإِذَا سَأَلَكَ، محبوب، اوں ویلے کوں یاد کرو۔ عربی دا قاعدہ ہے، جتھے اذ دا لفظ آ ونڄے، اتھے اذکر دا لفظ محذوف ہوندے۔ محبوب، اوں ویلے کوں یاد کرو، جݙاں میݙے بندے تیݙی جھوک تے آسن۔ نہیں سمجھا، نہیں سمجھا۔ سبحان اللہ۔ محبوب، بندے میݙے ہوسن، بندے میݙے ہوسن، جھوک تیݙی ہوسی۔ سبحان اللہ۔ یا بندے میݙے ہوسن، دروازہ تیݙا ہو۔ وَإِذَا سَأَلَكَ، تیݙے کول آ کے سوال کریسن۔ جیڑھے مصطفیٰ دی چوکھٹ تے آسن، پاک نبی دے دروازے تے آسن، پچھݨ والے میݙے بندے ہوسن، ݙساوݨ والا حسنین دا نانا محمد۔ سَأَلَكَ، تہاݙے کول آسن۔ تہاݙے کول آسن۔ بندے میݙے ہوسن۔ او پچھسن، رب کتھے؟ تہاݙے کولوں پچھسن میݙے بندے، عبادی۔ محمد دی جھوک تے ویندا اوہو ہے جیڑھا بندہ ہوندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیڑھا نبی دی جھوک تے ویندے، نبی دے دروازے تے ویندے، اللہ اوکوں فرمائے، عبادی، او میݙے بندے ہوسن، جھوک تیݙی ہوسی، بندے۔ بندے میݙے ہوسن، جھوک۔ پچھسن رب کتھے؟ میرا محبوبا، توں آکھ ݙیویں، فرما ݙیویں، انی فانی۔ سبحان اللہ۔ انی فانی قریب۔ میݙے بندے جیلے رب دے بارے پچھن نا کہ رب کتھے، تساں آکھ ݙیوائے، انی فانی قریب۔ رب بندے دے قریب ہے۔ اور ݙوجھی ڳالھ اللہ فرمائے، ونحن اقرب الیہ من حبل الورید۔ خدا بندے دی شہ رگ کوں وی، قرآن آہدے خدا بندے دی شہ رگ کوں وی، ٻولو، ٻولو نا۔ خدا بندے دی شہ رگ کوں وی۔ اچھا، ایمان نال ݙسا، جیلے گناہ کرے نے، اوں ویلے کیا سمجھدے خدا کتھے؟ اللہ دا فرمیندے، اقرب، اقرب، میں شہ رگ کوں زیادہ قریب۔ تیری جیڑھی شہ رگ کھڑی ہے، میں ایندے کوں وی زیادہ قریب ہاں۔ تے جیلے توں گناہ کرے نے، اوں ویلے رب کوں کیا سمجھے نے؟ اللہ دور ہے نیڑے؟ جݙاں رب ہے نیڑے، ول گناہ کیوں؟ جݙاں رب ہے قریب، ول کہیں ݙنگی مارنی، ول کیہاں بہتان تے کوڑ مارنے؟ جݙاں رب ہے قریب۔ اور یاد رکھو، جیڑھا بندہ رب کوں قریب سمجھدے، اللہ دی ذات کوں قریب سمجھدے، قسم رب کعبہ دی، انہاں دے دل وچ خوف خدا ہوندے۔ اور جنہاں دے دل وچ خوف خدا ہے، او نماز نہیں چھوڑیندے۔ بے شک۔ ٻولو۔ جنہاں دے دل وچ خوف خدا ہے، او نماز، اچھا، او ٻولو جنہاں اڄ سویر دی نماز پڑھی، اچی ٻولو اندر سبحان اللہ، اچی۔ ماشاءاللہ، سارے پڑھیو سبحان اللہ۔ اور جیڑھے بندے دے دل وچ خوف خدا ہے، او نماز نہیں چھوڑیندا۔ یاد رکھو، جنہاں کوں نماز نصیب تھیندی ہے نا، او شکر کرن۔ جنہاں کوں سجدہ نصیب تھیندے، او شکر کرن۔ تے جیڑھے محروم رہندے، نہیں پڑھ سڳدے، او شکر کرن کہ رب ساݙے تے راضی تھی۔ اپݨے در جو سݙ گھنے، رب راضی نہیں تھی؟ اپݨے در دی توفیق جو ݙے، رب راضی نہیں تھی؟ اور جنہاں کوں سجدے دی توفیق نہیں ملدی، او فکر کرن کہ میݙے تے رب ناراض ہے۔ اے پھوت پھات، اے دھڄ وڄ، اے چار ݙیہاڑے دی زندگی ہے، آخر جھوک فنا دی ہے۔ عالم دنیا کوں سڄݨو چھوڑݨے، عالم برزخ ڈیرے لاوݨے، اور ایں دنیا کوں چھوڑ کے ݙوجھے جہان ڈیرے لاوݨے۔ اور بہتر ایں جہان وچ ونڄوں، کم از کم پاک محمد دی زیارت جو تھیوے، عمل تاں سوہݨے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اللہ رب العالمین اعلان فرمائے، أجيب۔ ذرا ذوق چ آویں، توں ذوق چ آویں۔ بے نیاز قرآن اچ اعلان فرمائے، اللہ فرمیندے، أجيب دعوة الداع إذا دعان۔ اللہ فرمیندے، میرا بندہ جیڑھی جا دعا منگے، جیڑھے ویلے منگے، جس وقت منگے، بے نیاز فرمیندے، منگݨا تیݙا کم ہے، قبول کرݨا کم ہے۔ تیݙی مرضی نماز دی بعد دعا منگے، تیݙی مرضی قرآن دی تلاوت توں بعد دعا منگے، تیݙی مرضی نفل پڑھݨ توں بعد دعا منگے، تیݙی مرضی جنازے توں بعد دعا منگے، تیݙی مرضی دفناوݨ توں بعد مرݨ والے دی سراندی کولوں ٻہہ کے دعا منگے۔ اللہ فرمیندے، أجيب دعوة الداع إذا دعان۔ سبحان اللہ۔ جیڑھی جا توں دعا منگے، میں رب تیݙی دعا قبول۔ توں سوجھلے چ منگ، توں اندھیرے چ منگ، توں عشاء کوں منگ، توں وݙے ویلے منگ۔ اللہ فرمیندے، إذا دعان، جیڑھی جا منگ، جس وقت منگ، جیڑھے ویلے منگ، کوئی پابندی کائنی، توں منگ، میں رب دعا قبول کریساں۔ لیکن آؤ مشکوٰۃ شریف دی حدیث پاک، اچی سبحان اللہ۔ پاک نبی دا فرمان موجود ہے، علماء کرام موجود ہے، حضور دی حدیث مشکوٰۃ دے اندر حدیث موجود ہے۔ پاک نبی دی دربار لڳی ہوئی ہے، آقا علیہ الصلوٰۃ والسلام تشریف فرما ہن۔ آقا سوہݨے نبی دی دربار ہے، پاک ابو بکر وی جلوہ گر ہے، پاک عمر وی جلوہ گر ہے، پاک عثمان وی جلوہ گر ہے۔ حضور دا پاک ویر علی المرتضیٰ وی جلوہ گر ہے۔ تھوڑی دیر گزری ہے، میرے نبی سئیں دی دربار دے وچ ہک صحابی آئے، جیندے ناں سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ۔ سوہݨے نبی دی دربار وچ آئے، آ کے پاک محمد کوں سلام۔ اچی آکھ، اچی آکھ۔ حضور کوں آ کے سلام۔ انہاں اکھاں توں قربان نہ ونڄاں، جنہاں محمد دا چہرہ ݙیکھ کے سلام ݙتا۔ اساں تاں حضور کوں نہیں ݙٹھا نا، لیکن انہاں اکھیں توں قربان نہ ونڄاں، جنہاں والضحیٰ دے مکھڑے دی زیارت کیتی ہے، واللیل دیاں زلفاں ݙٹھے نے۔ پاک ابو ہریرہ آئے، نبی سوہݨے دی دربار وچ آئے، آ کے حضور کوں سلام ولائے۔ زہرا دے بابے سلام دا جواب عطا فرمائے۔ حضور نے نگاہ جو اٹھائی اے، ابو ہریرے دے چہرے تے نور نظر۔ چہرہ ابو ہریرہ دا ہا، نگاہ میرے مصطفیٰ کریم دی ہئی۔ ایہ حضور نگاہ دعا اٹھائی ہے۔ ابو ہریرہ دے چہرے تے نور نظر آئی ہے۔ زہرا دے بابے پچھ گھدے، فرمایا، ابو ہریرہ۔ جی یا رسول اللہ۔ فرمایا، منہ بھائی نظر آندا پئے تے اکھاں وچوں ہنجو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ محمد دی دربار وچ آئے ابو ہریرہ، تے ول اکھاں وچ ہنجو وہیندا ودا۔ لجپال نبی پچھے، ما یبکیک؟ ابو ہریرہ، کائیں روائے؟ ایمان نال ݙسا، جیندے کول محمد پچھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگر استاد شاگرد کولوں پچھے تینوں کائیں روائے، شاگرد خوش ہوسی۔ بابا پچھے پتر کولوں کائیں روائے، خوش ہوسی۔ اے زہرا دے بابے، پاک محمد عربی صلی اللہ علیہ وسلم، حضور فرمائے، ابا ہریرہ، تینوں کائیں روائے؟ ہتھ جڑیندے، آہدے ماہیا، دل نئیں روندے۔ جݙاں دل کوں چوٹ لڳدی ہے، اکھ وچوں ہنجھ آندی ہے۔ ایویں اکھ نئیں روندی، پہلے دل کوں چوٹ لڳدی ہے، ول اکھ وچوں ہنجو آئے۔ اتھائیں شاکر شجاع آبادی دی دل پھڑکی ہے، نبی سئیں دے عاشق دی دل پھڑکی ہے۔ او آہدے اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، دل نہ پھڑکے ہنج۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، دل نہ پھڑکے۔ ہاں جی، نہیں، ہاں۔ ٻولیندا نہیں، ٻولیندا نہیں۔ شاکر شجاع آبادی، نبی دا عاشق، سوہݨی ڳل لکھی اس، ترجمانی کر چھوڑی اس۔ آہدے اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، دل نہ پھڑکے ہنج نئیں ڈھاندی، تاریخ کردی چوپاسے جے کھڑکے نہ نئیں ڈھاندی۔ ہائے، ہجر فراق دی سینے وچ جے بے بڑکے نہ، ہنج نئیں ڈھاندی۔ ہنج شاکر لہو عرق دا ہے، لہو بڑکے نہ نئیں ڈھاندی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ حضور فرمایا، ابا ہریرہ، کائیں روائی؟ ہتھ جوڑ کے آہدے، ابو سوہݨیا، میں تہاݙا کلمہ پڑھے، تہاݙی غلامی والا پٹا، تہاݙے غلامی والا پٹا میں ڳل وچ پاتے، تہاݙے پچھوں میں نمازاں پڑھدا، تہاݙا غلام ہاں، لا الہ الا اللہ دا نعرہ لینا۔ حضور فرمائے، ول کیا تھی ڳئے؟ یا رسول اللہ، میں تہاݙا کلمہ پڑھدا ہاں، لیکن میری ڄاوݨ والی میری امی ہے، جئیں میکوں ڄمائے، 9 مہینے پیٹ اچ چاتے، میری پرورش کیتی ہے، او مسلمان کوئی نہیں، تے محمد دا کلمہ کوئی نہیں سی پڑھا۔ مہربانی فرماؤ چا، میری اماں دے حق وچ ہتھ چا کے دعا۔ دربار مصطفیٰ دی آوݨ والا ابو ہریرہ ہے۔ آہدے سوہݨا، میں تاں کلمہ گھدن پڑھ، میݙی امی نہ دین منیندی، نہ اسلام کوں منیندی، نہ تیں محمد دی نبوت کوں منیندی۔ اگر تیں نبی دی غلامی دا صدقہ اللہ اگر میکوں جنت ݙے ݙتی، میݙی ماں کݙے ویسی؟ پچھیا، پچھیا، پچھیا۔ میݙی امی کݙے ویسی؟ اڄ تہاݙے کول لنگھ آیاں، میکوں کوئی دروازہ نہیں نظریا۔ میں آکھیا اگر قبولیت تھئی تاں زہرا دے بابے محمد دے دروازے تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ کریں، اگر میݙی دعا پاک نبی دی بارگاہ وچ ویسا، عرضی کریسا، اکھاں وچوں ہنجو وہیسا، زہرا دا بابا تاں روݨاں کوں رہاوݨ آئے، اجڑیاں دے ویہڑے وساوݨ آئے۔ سوہݨے دی دربار وچ ڳئے۔ حضور فرمایا، ابا ہریرہ، تیݙی اماں کلمہ کائنی پڑھیا؟ توجہ وے ماواں والیو، توجہ فرمائے۔ حالانکہ ماں مشرکہ ہے، مسلمان وی کائنی، کلمہ نہیں سی پڑھیا، لیکن پتر دے دل طلب ہے کہ میں محمد دا کلمہ پڑھدا، میری ڄاوݨ والی امی وی محمد۔ لجپال نبی دی دربار وچ عرض گزار تھئے نا، پاک محمد عربی اے نہیں فرمایا رب کولوں منگے ہاں۔ لجپال نبی علیہ الصلوٰۃ والسلام نے اتھے ٻہہ کے ہتھ چاتے۔ اچی آکھ، اچی آکھ، سبحان اللہ۔ میݙے حضور نے ید اللہ والے ہتھ چاتے، ڳورے ڳورے ہتھ چلے۔ کوئی پیر دا ہتھ نہ ہا، کوئی عام مولوی دا ہتھ نہ ہا۔ خدا دی قسم، سراج المنیر دا ہتھ ہا، زہرا دے بابے دا ہتھ ہا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اللہ دے پاک نبی، میرے سوہݨے نبی نے اللہ دی دربار وچ ڳورے ڳورے ہتھ چاتے۔ توجہ، پاک نبی دے ہتھ مبارک جیلے اٹھے اللہ دی دربار وچ، لجپال نبی نے عرض کیتی، اللہم اہد ام ابو ہریرہ، اللہ ابو ہریرہ دی امی کوں ہدایت نصیب فرما۔ نبی دی دعا منگݨا ہا۔ ابو ہریرہ دی اماں کلمہ۔ سبحان اللہ۔ حضور نے دعا منگی، اللہم اہد ام ابو ہریرہ۔ اے تاں نہ ہئی کہ اٹھویں ݙیہاڑے قبول تھیوݨی ہے، اے نہ ہئی کہ گھنٹے دے بعد قبول تھیوݨی ہے۔ میرے سوہݨے نبی دے ہتھ جو اٹھن، زہرا دے بابے دے ہتھ جو اٹھن، والضحیٰ دے مکھڑے والے نبی دے ہتھ جو اٹھن، عرض کیتی نے، اللہم اہد ام ابو ہریرہ۔ اللہ سئیاں، اللہ، ایمان نال ݙساؤ، کیا گھڑی ہوسی جݙاں سوہݨا نبی ہتھ اٹھا کے دعا منگی ہوسی، ابو ہریرہ دی امی دے بارے دعا منگی ہوسی۔ میں تاں ماں خوش نصیب ہے جیندے اسلام لاوݨ واسطے زہرا دے بابے نے دعا منگی۔ حضور نے میں دعا منگی، دعا منگ کے دعا ختم تھئی ہے۔ سیدنا ابو ہریرہ سئیں فرمیندن، عرض کیتی، سوہݨا اجازت ہے گھر ونڄاں؟ اچی آکھو سبحان اللہ۔ اچی اچی ڳل مکا چھوڑو، اچی آکھو۔ لجپال نبی نے دعا ختم کرائی۔ ابو ہریرہ سئیں فرمیندن، میں گھر ڳیا، دوڑ کے ڳیا، دوڑ کے ڳیا۔ ونڄ کے میں دروازہ کھڑکائے، آواز آئی، کون؟ کہ تیرا پتر ابو ہریرہ۔ ہائے ہائے ہائے۔ قربان ونڄاں، تیݙا پتر ابو ہریرہ۔ آکھو ماں آکھے، بیٹا تھوڑی دیر ٹھہر ونڄ، میں دروازہ کھولینی ہاں۔ تھوڑی دیر توں بعد جیلے ابو ہریرہ دی والدہ نے دروازہ کھولے، آکھو ابو ہریرہ دی امی نے پتر کوں ݙٹھے، پتر نے ماں کوں ݙٹھے، اور زبان تے پڑھدی کھڑی ہوئی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ ول ہیں واسطے عاشق نے لکھیا ݙے ماواں دی عظمت۔ جڳ توں نرالی۔ جاڳدے ہو تو اچی آکھو ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، معزز مہمان تشریف گھدی آندن۔ آخری جملہ، اچی آکھ سبحان اللہ۔ ماواں دی عظمت او جڳ توں نرالی، ماواں دی عظمت او جڳ توں نرالی، اے ماواں دی عظمت او جڳ توں نرالی، اے ماواں دی عظمت جڳ توں نرالی، اے ساکوں ݙسا ݙو جڳ دے والی، ماواں دی عظمت او جڳ توں نرالی، ماواں دی عظمت۔ اذا دعان، اللہ فرمیندے، جیڑھے ویلے منگو میݙی دربار اچ، جیڑھے ویلے منگو، جس وقت منگو، جیڑھی، میں رب تہاݙی دعائیں قبول کرینداں۔ تو برادران اسلام، عزیزان گرامی قدر، ٹائم بالکل ہی نیڑے لڳ ڳئے۔ 4 منٹ رہندے پئن۔ 11:30 وڄے ختم شریف the time ہا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے، حضور فرمائن، الدعاء سلاح المؤمن۔ پاک نبی، سوہݨا نبی فرمیندے، جیڑھی دعا ہے نا، اے مومن دا ہتھیار ہے۔ دعا مومن دا ہتھیار ہے۔ وعماد الدین، اے دین دا ستون ہے۔ نور السماوات والارض۔ زہرا دا بابا فرمیندے، دعا زمیناں واسطے نور ہے تے آسماناں واسطے نور ہے۔ تے حضور فرمیندے، قبر المؤمن روضۃ من ریاض الجنۃ۔ زہرا دا بابا فرمیندے، مومن دی قبر جنت دے باغاں وچوں۔ خود سمجھدے ہوسو کہ مومن کیکوں آہدن۔ اوکوں نہیں آہدے جیڑھا بے نماز ہے، اوکوں نہیں آہدے جیڑھا کہیں دا حق کھاوے، اوکوں نہیں آہدے کہ جیڑھا شراب پیوے۔ اوکوں مومن نہیں آہدے۔ مومن اوکوں آہدن، اٹھے تاں ذکر خدا ہووے، سمے تاں ذکر مصطفیٰ ہووے۔ تو حضرات محترم، ساݙے عزیزم۔